كابينة ديك صورة ياسرية بس تركي شو ولا أستوى ولا أحسن ياسر كنت بشكل بقى ما أقرب ولا كنت زيادة رد استغفر رايك يلا تجي شوي دما واقعش تماشوان هجاج شافر مدا سلاب و رس ایرو امی کراسات شنگال 2014 تخریبات لباشر کردستان تایبت لشنگال هاتیه کرن و تایبشی لن زاروکن بیدی بیباف لمنطقه شنگال امی کلو کدری وان و پرسگرek وان بینن سر اکرانه باورد کم ین همو تماشات کن وان دیمنا دبینن کو پدیوین ین راستی پدیوین پیوست ل باشور کردستان به تایبت ل المنطقه شنگاله چندی زحمتی هی اوانا می به حضور گنگشی بکن تکامج اوی تماشوان هجاجی اوه به پرسی خونین گریدای روزه و پرسی خوب کرده کن بکارم میوانی خو هر میوانی خوی قدر بدن سولیم خان پارزوان و چالکوان مافی میروان لج بارسلونای بشتر جبینه برنامه دبه او بخوجی گلک جرال باشور کردستان تایبت ل شنگال کلوکدرین ین دوری یکا یک روبرو دیتیه و جیایه باور کن با ویژه با شمال خانجه گلک زحمت ایرو اوان شتابین سرزمان با مهمیه و سایه با مجی تایبت روش که پیشیوی ام بجن لگل رحمتی ما صحبت کرد روش که شونده که به هفته دی میوان برنامه بودن مخابن جانا خوش دست کاروباری که هات کریل منطقه شنگال جی شانازی جی کیف خوشیه امی ایروش بحثا وی دمی بکن بحثا کراسات وی دمی بکن پرسکری کی وی دری بکن سولم خان بخیراتن سر چوا هاتن پشترازی کرد و گرم لسر شمال خان جب باشور کردستانی ج ازیدی خانه بخو کلاج بری و بری آبوریه خورخازه گیفین داج با سویین گردای رخصنه گیفین خبتی و هنگ بردوام که لباشور کردستانی به تایبت ل شنگال 22 کانجبی 18 به وارگاه تنه میروین کوشپرن ین سر آخا خوبونه او آناره
اینجا دسر کاری خدا برداومی کاری خود دکه اما نها سولین خان دست بکن پشت رازی در باز شمال خان ببین سولین خان کرم کن ام کراست 2014 چه بیروریه دوده هی اوی پچکی کرت او بکن و پشت رازی کاک باشیر کبریا و من ناس کر صحبت مال قلبی مخابن ببیاری کی دا دلتزین دا جنابا ما کوش کر جنابا سیویه خو کوش کر بر خدا کوش بریه دنه و روزی که همو بشن و عالیه کنم که من بچکی وان هستی خو بزمان بینه ولی از سپاسی جنابی وقتی شو برنامه گلی کی تایبه یه دن از کارم بیشم براستی گلی کی خمگینم برا سر جامعه ازدی تایبه نتاوا خود صافه جبو جناب کاک بشیری براستی جی کسی کی گلی کی تایبه بود نه تنه به مقامات یا خود براستیشی بجرعت خو بچاندو اندیشن برپرسیاری خو جبو نتا خو کردستان و تایبت اندیشن زارو که کل شنگاله سوی مکو وقت سالی خی بچوک شکلی وقت بابی که خودی لوان درکت اف سربلنداهی کی نمره راستی کس هنه کتن دیرو که داتن موره کی سرکفتنه دیرو که خن او یک جوانه ام دکارم بیشن جهانی دا یک جوانه نه تنه جامعه کرد و کردستان دا براستی دلیم گله که خمگینه از چه بیشم نها چی خناگره دست کس نیتی وقت بیا بیشم بلند بم برازیده بم نوا جامعه کرد و کردستان دا جشنگاله ام بیشن براستی دریش از دچم کردستان باشورتیم بس سالا ام بیشن 2014 خودم ایریشن سرشنگالی هاته کلون از بخو تایبت هم درابو همگینی که گله که کربو بخو باندوریا وی لسر مگله که او ظلما کل دشن خلق می بتایبت ازیدی کدامش خود دشمن ایریشت که نابجت ازیدی آن مسلمانی جعودی آنگو مسیحی بتایبت وان ایشی کاتنا نبیشن بشر بخو براستی ایریشی که گله که خطار و ترور بون که هفته و 4 کمکوشی دا در باس خلق ازیدی ام بیشن کرد الماء ازیدی ظلمی که مزنه از خمگینم و زیده شو کارم نها باقی براستی گله من ایشاندیه شبو جناب کاک بشیری براهم که خوشکم شمال باخوازی داوی ورمستر سرین کرم کن باشه سولین خان سپاس که مالا تاوا به عزیزانم لی تجگیرک تجایی گلک جی خمگینه لی ام مجبورن جبوی یادا وانجی خورد ببن و جبو ملتی خوشب خورد ببن داکو بکاره بن برسی ببن جبه واجوره شمال خان کرم کن ام بچگی بوداریا وبکن دست بکی سپاس بو میوانداری ما و پرهندوا دست خوشی البتکن راستیش دزانا کاک بشیری و ملت يعني کارگری که گله کامازن سر ملت مکر نفتنی ملت ایزی بلکو سیده بشیر کاک بشیری تنه کاری مروباتی پیش خدا نبود نفتنی هر کاری خلق می ایزی کرد بلکو هر کاری آینی دیجی کردن آینی مسلمان آینی مسیحی يعني پیش ای تنه مروباتی ابوی راستی هم چی بوی بیجن که مجلسان أبي بما يعني زيانة كجالك أما زنجها عند خلق ما نفسني خلق ما حتى أبان زارو كمية الفيريج جالك يعني مخابني ذا أمشي بوي بيجن كيما و يبيكم يعني كاسيت وكي بشيري تناف ملاتي مدى ده بس ديتنا من يعني زحمتك كاسيت وكي دوباره بنت ديرو كاملاتي شمال خان يعني براسجي دبن کارو خواته که کاک باشیر ل منطقه شنگاله نجبون کردن نزیده جبون میرواتیه شکی میرو حزبو مرکی میرو حزبو جبر وسده مجه دما که کارو خواته خود کرنه کو جداتی یا جی فرقی دخص نباینا انسانا بوی میرواتیه پیش بو جبر وسده مجه سینگا خو پسیرا خو بو تایبش بو ملت خو بو همو نشتاجین به درجه
çikiş dەسی هات ئەوێ تشتێکێکێ نەها پرسا من جەنابێ وە ji ئەوێ 2014 da çi tê bîra ve demeke hêrişên yên Daişê yên nemîrovane ji destpêka Başûrê Kurdistan û taybet neqandina Şengalê tiştekî taybet e yani Ezdîxan di dîroka Kurdistanê de li ser koka xwe her jiyayî her koka xwe dûr neketiye du aliyê wan hevî hem Ezdîxan û hem jî Kurdbûna wan bûye sedemê hêrîçkariyê her dev bi her çêweyekî ne carekî enfal bûnin dahancar enfal bûnin kerasetên gelek mezin bi ser wan da hatinin li welatê xwe koçber bûnin bêzar bûnin mala wan şewtiye zarokê wan hatî revandin pîrekê we hatine revandin zilamê me xortê me hatinin kuştin bin axkirin 2014 da ew tahribatên li evê li Şengalê bi we çi bû çi hate kirin bi Kurtayî behs bikin pişra jî em ê bêjin ki ka çi bû heta îro çi derman birînê çi derman hate kirin wê derê بله دەستپێکە نوێتە سڕۆنکردنەکە بدەمە سەردەڤەرە شنگار بەری کارەساتا شنگاری شنگار بەری کارەساتا شنگاری و خۆ کارەسات بوو بەرک و شنگار دەڤەرەکە سەر سنوورین هەرێمە کوردستانی و عراقی بوو و دەڤەرین دەوروبەر و هەروەسا دەڤەرەکە استراتیجی بوو ژبەر هەندێ کوچوو هاتبوو شنگار هاتبوو پشتگوێ خستنش لای خزمەتگوزاریان بە چ خزمەتگوزاریین ئاوێ بن کاهرەبێ بن و هەروەسا ئەو خانی پێدا ژیان نەملکێوان بوو بەڵکو نە تاپۆکری بوون ئەو خانی تێدا ژیا ئاخی هاتبوونە چێکردن بەڵکو نەشیانە بخۆ شێوازێکی گەلێکی باش ئاواکەن بەڵکو نەسەر ناوان بوو ئەو جێلێ ژیان بەێ هەر دەستپێکە کارەساتە ژنگاریتان و کەشتی هەشتا ساڵە 2014 وکەم نێزیکی 360 هاوڵاتی خەلکی شنگاری ئاوارەی دەبەرێت کوردستانی بوون و دەبەرین دەوروبەر و ژمارەکە زۆرجی ئاوارەی دەربەی وڵاتی بوونە و هەروەسا نێزیکی 65,000 خەلکی مەکەفتە دەستی داشل دەمی کارەساتە ئەو تیرۆریستانە داشل سەر دەبەرە شنگار دەهاتی و هەروەسا نێزیکی 35,000 کەس هاوڵاتی مێ ئێزی یەکەتێ دەستی داهشتان و کە هاتیە ڕزگارکردن ئەبرێکە حکوومەتی و کەسانین خێرخواست و هەروەسا نێزیکی 2900 هاوڵاتی مێ ئێزیتان و کە دبێ سەر و شوێنیان چوش مەسیری وان نەزانن کە ماینە مێرینە ئەم چوژێ نزانن وژبلی هێندێژی دبێ کارەساتێدا نێزیکی 2764 زارۆکن سێوی ماینە یان دایکی توان بابی توان هاتینە کوشتنێت دەمێ ئەف کارەساتە شنگاری جنوسایتە شنگاری سەروان هاتی باشە شەمەخان ئەوان سێوی 2700 زیاتر ئەوان سێویە هەڵ لە شنگالێ بچی هەوای لەوان خودی تێ دەرکێتن کارێکیش بۆ ئەوان سێویە تێکردن چییە بە کورتی تو کارم بە بەحساوان تشتا بکەن مەلوێ دەریمە مالەکە ئاواکرێ مالە جوینە خەرخوازیە بێسەمیانە ئەو مەل هەرێمە کوردستانی ئاواکرێ چەند و ڕاستی عادەتێکی زۆرە یعنی 2764 یاشم بە خۆت کۆمەلگاکێ بۆبان ئاواکی تێرابان زارۆکان ناکات ژبەر هەندێمە پشکەکە بچیکەش دوێ ژمارە زارۆک خۆدانکردینەوە مالەکە گرتیە ئەتوێ ماڵێ دەمە نزیکی 30 زارۆکە هەینە کو تێ دەدمینن پیشە ڕۆژ تێ دەدمینە خواردنەوان بە خواردنەوان جێوانێ نووسنی تێدا هەیە هەروەستا نزیکین 300 زارۆکی دیمە هەیە کومە پرۆژەیەکی دیێ بگەن پرۆژەی ئەنجیماجێ دی پرۆژەی دە ئەم خزمەت ئاوان زارۆکاتکەن و هاریکاریت نەفسی و ئۆستەحی پێشکەشیوان زارۆکاتکەن ڕاستی ئەگەر ئەم عادەتێکی گەلێکی زۆرە کو ئەم ئەفکارن کۆنترۆلێک سەر vê ژمارە زارۆکا بکەن ینی مەژ بە vê جێ نابێتن بێت حکوومەتەکە پێ رابێتن یان کەسانên وەکی گوتی دەستێوان بەرفرە vê ژمارە زارۆکا رابن باشە شەمەخان یانی نەها هەرێمە کوردستانê de seratariya Başûrê Kurdistanê çi karûxebatê wan heye ji van sêviyên yên Şingalê ku hejmara wî ve got 2764 kesin ki ji alî ve de hate destnîşankirin
ون وکی گیبیخانه سویخانه که ون و دری وکی آلیکاریا و کارو خبات دکن دو دری دا تقریبا 300 کس الوی دری دیجین دمین الوی دری 2464 کسی که این پروفسیونل نکارن آلیکاری بگرن و خودی درکتن گلک زحمته هر ما باشور کردستان چت کلوی داری چه کارو خباتی وانده هید و مجارده چه کردن آن چه نکردن دبی اوی اپچکی هم درکن ورده کرم که اگر ام بینو برای خوب دنی دیت نامه هاتان و چی بوان زاروکا بوان سیویان نه هاتیه کرنه سنی یا بوان زارو هاتیه کرن ملمالا جزین دیتی اوشی و هدرا فکرنا پروژه جلای خود جرازی که بشیر کوریه دا هاتیه وکرم هروسا چالاقبانی ایسی قواعد و خطاری که برپرسیر اخراوات جزین جلای وان با اف مالا هاتیه وکرم بوان زاروکا و وکی ما گوتیه تبسنی اف خانیات تیراسی زاروکا هیا همو پیتی دیتوانی تروجانا بورتینه دابین کننش بلی هندینا مامستان تایبات پسپورت بواری خود هینه پروژانا کاریبان زاروکا راد بن وانا دنوان زاروکا البی خشتاکی روجانا وکی وانا ورزشا یوگا رسمه وانیت زمانین کردی عربی انگلیزی قالك وانيت يم دنوان زاروكا هر وسط ناف مالا جبين دما قالك بشي هنا وكي بشي تندرسين هي بشي نفسيا هي ما بشي وكي قلتي اندماج هي وبشي تنمية بشري قالك بشي دينا هنا ناف مالا جبين دا وهر وسط اف مالك وازبح الجيت كم اجدونها انه ما بكتت هر نهما چار جورا بكتتن هر جورا كده ما چار زاروك هينا و جیوی نویسنی ده هیا جیوی که هی کو جفت خودی ده دانیتن و کار خود و غرفه خود بکتن یعنی تشتی ما دیتی سینمالا جبینه و خدمت زارو که تیزی سینمالا جبین هاتی کرن چو جهیدی مگولینا با کو خدمت زارو که ایتی دیگرتی دستی داشتی کرن باش شما خان یعنی الوی داره تو خویا کرن که الوی داره آسانگی که گرک مزن هیه ده هری ما باشور کردستان دستلاتاری وانده به دو منطقه دا خودی لزارکی خود درکیون تو زارکی کرده درکیون منطقه شنگال 2764 زاروکین که سوی مانن سویین کردستانی نه سویین ازدی خانتنیه دبی دستلاتاری باشور کردستان به چه شوی دبی برابه برای خوب دروی داره جین نمواقع جی که ماینده باوان آوا بکن دواری درونی دا نفسی دا دواری پرورده کرنه دا دواره همو وارده ده همو وارین میرواتی داد ببام انسانا بگیجن دا که بکاربن روژن پاشتا برگیری لولات خو بکن هر یک ببن نفره که ملت خو تیب کوشن هگر دستلاتاریا باشور کردستان محققی گوه مل گویوانلمه مزید بیزن بشه وکی دو بیزن اما تاقیبدار وید شتیبن بشوپینن و مسئله جه بشوپینن به چه شوید ببرابه به دستلاتاریا کردستان ارکیوانه ین نتویه ارکیوانه دستلاتاریه ارکیوانه ین yani çi şeveyde bibirabe be ev mesela partîçîne ne mesela çiçêne ne bu xwe be mecburin vê karê bikin hêvîdarim bangekê jî li vê derê bo xêrxwaziye barzaniyê nemir dezgehê barzaniyê nemir waqfê wî bangekî vekirî ji bo wan taybet ji bo Kak Musa ku serokatiya wî vê karê dikin Kak Musa divê bi xwe bi vê evê re rabe bo min taybet mesajekî carekî din ez ê wekî taybet bo cenabê wî rê bikim دبی کاک موسا خیرخوازی بارزانی دستی خود درجه زارکی خوب بکن دا کلوی داری آوایی که ماینده آوا ببه امان زارکی مبه روشه خلاص ببه پیچکی برین امان درمان بکن شما خان سپاس که مالا تا بابه نهاز ودگرم سر سولون خانون وکی حقوق ناسی که پرازوانه که چالکه که میرواتی لباشیر کردستان همه پارچه کنه دنه داشتی کارو خواباتی وان کدا و هیا از جاری کدنی و پیروز دکم ون جنه کی سرکفتینه جنه کی کرد کی سرکفتینه ام بته براسی سر بلندر ل باشور کردستان چه دبی ام بکن امان دردو کلو کلمه برای خو بکارم پیچکی سبکتر بکن
سپاسیه جناب ودکم دوباره سپاسیه برنامه جناب ودکم براستی جی لباشور کردستان اره ام دبینن او سال درجه کو بخو قربانی شرن به داوی دا جی براستی کو جامعه میم ازیدی گله کی بون قربانی شر بس ام دکارن دوی دا ببینن کو گله کی ایریشن کناب نتوی لسر کردستان bu taybet kun نیو دولتیه کل سر وی ایریشن گله کی قدر هاتن کرن او دولتونی دا زیده yani بروشی که آزاد نکاربون که هر شاقی خو پیش کن دامز بینن و گلی که جی به حکومت ام بیشن پایتختی عراقی که گلی که اوی وانجی خود کرن ام بیشن دشاه آبادی دا در فتران خود کرن دوی هلی دا استی باورم که گلی که پاش کمان به تایبت که بخو شهر گوتنی که گلی که ساره و نه تنه بیشم که مخدوری شهرزارو که خوشنن و هر سالی دا کسی کردستانی روی درابونه قربانی شهر بس هرچی به برا به یاسای شارجی هنه یاسای شهر که امن کارم بیشم به تبعی شارجی ایریشن خود ترورینه به 20 ساله که خوب باشوری کردستان گلی که قربانی ایریشن ترورینه که دبیر دا جی یاسای وان بخواهن ام دکارم چه هوای بیشن که پیمان هی پیمان جنوه هی دبیجه به تایبت بندا 3 و بندا 6 محفظ یعنی هی جبو زاروک استاخم نه بو مثلا جبو زاروکا کو محفوانی جیانی بخو هی بخو آزادی وانی گره کو ایریش شر دا جیبانا گره کی بن چاو دا باشته ورن درباس کرن نسر تندرستی وان نجی لسر هبونا وان گره ایریش نه کرن دما کو هات کرن او بخود بس سوجي كي شر سوجي كي شمال مروبا وبخود دم ويجي لنا كيشن دم دا برابر بكريه كو او كسن كيريش كرنا كيشن ولا برابر ورن كرنا كورن دحوا كرنا ام هنكي لبوسنا هرسك بنيرن دم كل بوسنا هرسك شي قالك ولا الشرشي مثلا ام دكار بيجن كو بتايبت لانغولا سال شر بردوات قالك سال لفلسطين هفدات سال لولاتن دن امبيشن اوي سريلانكا 11 سال بصومالي 7 سال اكوانها 9 سال 10 سال شي بسوريا شري نابين امبيشن شي دبا لسوريا قالي كيفان دبرقا بوكو ام لها لسر باشوري كردستان تاخن نتني بتايبت باشوري كردستان روجاوای کردستان با که زاروکی ما هاتن کشتن هاتن وان با کرن لبانا دا دشی بانا دا سالین دریجن که یاساتین اخلال کرن و بطایبت شبو بانا تشتکی نهای کرن بانگامجی بخو نها بطایبت و بفرمی از بیشم که حکومت حرم کردستان گربه پرسکری که براستی که اوی که محفی مروایه دکارن بخو هیئتی که خدا مزرینن و دحوا ورم بکرن دا خاصا محفظان زاروكا ورا كرن نتاني زاروكن ازيدي لوي دراهاتنا مقدور كرن امبيشن لباشوري كردستان دا واني سونيجي 1500 زاروك بدست 16 شاتنه بندست كرن دبان فردا چاهتي اخلال كرن دشي زاروكا دا نتاني امبيشن كو دشنغالي دا اري نها طريقه ما ياشنغالي ازگلکی خمگینم بس برنامه هرج هوای به تباهی زاروکن کرد نها ام ببینن از بوی هوای دگرم دست کوم گوت 1500 زاروکی سونیشی به داعش هاتنه بندست لبانا بورن پنجاه هاتی کرن و گلکی جی کس هاتنه کشتن ده هیل آدن دا جی براستی جی کو پاراستی زاروکاننه زاروک لبر سرمایه لبر برچیبونه بخو تندرستی وان خرابه درونی وان گلکی خرابه تشتو تصوری که هاتیم کرن از دوباره سپازیا بخو کاملا جناب کاک بشیری دکم برا جهی گلکی بهشبه خودشتی که وها دامزراندی نمونه او که بخو کارواره حکومته بخو نه کارواره کسی که دولمنده که واره تشتی که دامزرینه
جی از دکارم بیشم کو براستیشی تنوا جامعه کرد و کردستان دا بو کتشته وها پیش کردن بریاوی کی دا یر استراتژیکی وره پیش بریاوی جی بری استراتژی جی او دنوا خدا تشتن اولی بکشن yani جامعه کو امبیش سونی کردن سونی زیاده ترن ل زاروکن اکتیفیشی بتشابه او نانیرن yani çava daş eriştiket ve ام وانا دماكو بندست كريا دبيشن اني وان طابكن هذا سداش تقلك زاروك هناك وانا الزبران دنكرنا بخو بالسمان وتشك دست وان ودشي خلقي وانا ابي ريس يلكي مزنه جبو جماعه كرد كردستان دسكي كي بيش روجدا مزنتره ku yasayên navnetewî mehfê mirova jî vê îzrê nade bi zarokekî bin 15 salî 15 salî heta hişteyî be jî çek ger nedine destê wan bes van zaroka êkî çek li destê wan in û ku tên zindan kirin tên îşkencekirin mehfê van zaroka nahê paresin dilê min değişe bes bi serê xwe tenê ez nikarim tiştekî bikim min gote ji viyara heyetekî pispor girîngek were kirim da mezrandim bi destê hikûmetê و هر یک چی بکره زیاده جدیته و کو شعب نابنتبی داشتی براستی گله کی بانگیم به زمان جدا جدا هورن کردن کو من فیوان زارو کورن پاراستن مچی کوته مگوته کو روجاوای کردستان دا روجاوای کردستان دا بیشنه کو دما یاسا هاتنه دامزراندن سالا امبیشن نتبی ولاتا دما یاسا چکر سالا 1908 هذا جبو محفي زاروكا دشار دا طايبت شبه باشا سالا 1903 سوريا جوي امزاكر بس بقولكو امزاكري او بخو يعني او پیمانه دا اوكي پرچک وی پیمانه کوان مسائل وی داره اخلال نکه بخو او یا صحیه یعنی تجاره حتی اخلال کرن از خمگینم کو ام کرچی بدن دمینن و شاغل محفی مروها جیتانی وقت گلمپری ام بدست گرن بس نا زاروک پیش روژا کرد و کردستانی نه 20 سال پاش گلو کی کردستانا بیشن روشاوا دا آگو باشور دا شاغل دن دا از نتنی لوانا دبیشم بله شری چکداری رنگ لباکور جی نبه لباکور جی گله کی کسی که جروجاوا انگو باشور بزوری بزحمتی اصلا رواندن در باس باکور بونه لوان دراشی لکوچانن لسر کولانن گله کی لوان جی بغداری تکرن دکبن دست چتا زالک کردم دست چتا دا چته وان دزی تکرن هر سوچین گرام وان تکرن انگو توندی دست درجی که چکا انگو کرکاشی دکر اک خمگینایی که گله کی کوره از بدل و جام بانگ دکم لهر کسی که نتاوی به برا زاروک کرد خودی در کبن گله کی یاسای بانجی هنه و بطایبت دوباره دخوازم بینم زمان کو حکومت حرم کردستان و بخو ابن کاری پارتیانه بس بر پرسیار کرده پارتی جهنه وانا جی محفظ زاروکا بپارزن خودی لوان در کبن انگو دشار دا سالی در هم نزن چی خاص بردوان بکه چندی جارال کرده و اشکرین که مگوتا لئزیدین ما هفته و 4 جاره هاتن اشکرین کجیاوان چه بو ام نظام سبهین دا جیده چندی وارد بکرین همیدار نبه سجار ام بدشمنی خونه کارن پشتاخو گریدن و گارانتی که بدن که زارو که ما با کو به خودی نمینن نشار دا نتنی از دکارن بیشم که تندرستیاوان درونیاوان دچه اخلاق و کلتور کرد جی پیوان دا کرن جبوه یکی کنه به وقت مگوتا 20 سال پاش گلو جماعات کرد دیل کوبه ام کرد دیاسپورا گلکن بس كردن دياسبورا عندكارن جاري كيدن بالطايبات شبه مجموعة زاروكا نتنك كوملن امبيشن يعني ورنالي كاريبدن ام بخوب كاربن زاروكي خودي درتبن برنامج بأوروبا وباكستان را برنامج بهارتي ورن فكرن وان زاروكي كهنجي سركفتينا ام بين اوروبا خودي وان دركبن درونيا وان تداوي بكن هنكي برا ورم پرورده کرن کو ام بسام بن و پیشروجا کرد کردستان جامعه کرد کردستان هنكي خورده
ام dikarin zêdetir li ser yasayê wan bixin belkî we hebin ser çawa kerem kim bêj. Spas Sonûxan pirsekê ji temaşewanê me heye Zerdeş Kobanî. Dibe pirsekê me Solînxan heye ji bo zarokên êzîdî Kurdên êzîdî sevî li milê hiqûqê de çawa zarokên sevî êzîdî xêrê bikin yan bikin zarokê xwe wekî zarokê xwe lê xwedî derkevin. Çawa em dikarin bikin zarokê xwe? Yani ne zarokê xwe lê dixwazin wekî hiqûqî da wan bigirin bil parastina xwe derkevin. Belê têxin ewladê xwe bixwe. Bi ser çawa spasiya cenabê Birêz Zerdeş Kobanî dikim. Yasayê wê bi xwe hene, yasa bi xwe hikî cuda hin, ew kesekî wana bikine ewladê xwe ger ew malban yani dibe kesek be jî, dibe dayîkek be ango bav be, ango kesê zewcandî bin jî, bes beriye her tiştî êk û yasa da lê dinêrin tucar ew însan sûcekî nekiribin. Yani insanê bi xwe bêsûc bin, paqij bin û aboriya wan baş be ku karibin xwedî li wan zaroka derkevin bi rojê da tiştî pirsgirêkekî dernekeve hêla aborî da. Ku em bêjin ku bînin Ewropa, bin welatê din her welat bi xwe cudah cudah yasayê wî hene. Ne wek ku em bêjin ku niha ew zarokê ku niha bêxwedî ne ku li Ewropa bena û ji xwe xizmetên sosyalê dest bidana ser wan. O yekî jî yasa hinkî tûjin li Ewropa ji bo ewladkirina van zaroka. Gelek kes diçin ji Çînê jî tînin, Rûsya jî tînin, welatê din jî tînin. Ez gelekî giring e ew kesekî wan zaroka tînin ji xwe re dikine ewlad ger sûcê wan dibe. Yani ew ê wanê em bêjin tiştî wanê krîmînal tune be. Ew be û aboriya wan baş be, tiştekî dînî be. Baş spas ke Sonûxan bawer dikim kek Zerdeşê duê warê de versif hawa girtibin yên kesên yên xwirxwazên bixwazin zarokê me xwedî derkevin bi şêweyekî krîterê wan gelek eşkereyê vekirî bi şêweyê dibe bicivînin. Ez vedigerim ser carkê nezî vegirim Sonûxan pirsê min hî hiqûqî heye derbarê kuştina evê de Kekbaşîr de em çi dikarin bikin evî dibe em sohbet bikin. Ez vedigerim ser Şemal Xan. Şemal Xan avakirina sêwîxanê da çawa we dest pê kir? Win niha çi dikin? Ew zarok navbera 2014 niha 2020 6 sal derbas bû. Di wan 6 sala da zarokê sêwîxanê geçin çi astê? Çi dikin wê derê? بله آواکرنا مالا جبین من نشمی جاوا کری تقریبا به سالونی دم آواکری مالا جبین ایکی هفت 2019 شنو مدرسه کاری کی یوم زاروک و هند حواندین المالا جبین و شوازی ورگتنا زاروک جی اوم بدرجه که او زاروک کبت دست داعش و دیک باب هردنه به درجات وی اوی زاروکیان باب نبی دیک به درجه سیجی دیک نبت باب بتن ترکی زاروک ورتن بلی ام بالنسبه هر زروان زاروک ورکن اوی کو کبنه دست داعش نجم قلت نجم جمع مالا جبين فكري أو صالت بوريجي مصيري بان زاروكا ني ديار بو يعني الدف خالك خوبو مامك خوبو جيرانك وان بو يعني مش وان ورقتين مصيري واني من داروي بو باشه Şemal Xan niha avakirina sêwîxanê da bi rêberiya em bijin Kekbaşîr dest serpêşatiya wî çê bû niha darbekê mezin duê derê da li evê bû li sêwîxanê bi xwe bû çi li wan zaroka bi xwe bû çi asengî paşa rojê de li pêşiya we heye براستی اجدازدانا کاک بشیر یعنی کارتکردنەکە گەرەکە مەزنیات سەر زاروکێت نەهەی هەمانووکە چارەنویسێ نەی ینی وندا بووە نەزانم پشتی شوێناوی ئەم بێچیکەن هێشتان تشتێکیش خۆ نزانن کاتێ دارێمەمینێت یان دێ بەردەوام بت خێرخواز دێها بن وەکی بەشیر کۆریە ڕەحمەتی دێها بن خزمەتە وان زاروکا بکەن دێ دەستی هاریکاریە درێژکەن یان دێ لایەن ڕێکخرا و حکوومەت دێها بن کو هاریکاریە وان زاروکەن یان نە يعني لو كان تشتكيش خون زان براستي ام بيتي هم جوري تاريكارينا خاصة تشتي شونا رحمتي هما ما ام بيتي هموت تانا اگر كاك بشير يعني اف كاودانا بتروينا هذا او نتي لا محتاج شو كسابن بس تشتي شونا براستي ام بيتي هم جوري هاريكارينا يعني ام دكارم بيجي كي بيشتي كوشكورنا كاك بشير دي نزلالبونه كي جلك مزن دي بيشيا ودا هيدا كون بزانم پاشا روژا وان زاروکا چه به
diyar ne imkanı olsa formüle bikir Şemal Khan denge mitete bu arka Şemal Khan cemidi ziber interneti demaki car kedini geleki Böyle. can le Kurdistan saniye karabaş çek bence o rast mixabin mesela karaba heye mesela internete heye mesela zülfü Kurdistan bir seri xwe pirsgirêkî mezin emeli bende bin car kedinê vegerê vê derê solên xwe em bite berdewam bikin mesela Kakbaşîr qetilkirina wî de yên tiştekî em pê dizanin dibêjin kurmê darê ji darê nebe zawala darê nîne mixabin ev carek dinê eva ispat kir carekî dinê darekî jîndar carekî derdorê xwe jîn dikir jiyanê didawan li kokê xesin koka wî ew kirin jê kirin bû sedemê sêsit zarokê dinê carekê dinê sêwî bimîne li Êzîdîxanê ewan ku jerê ew ê çi bû em qasî zanî yek hatiye girtin êdinê çî bazayê derketî derveyê wela derbarê wê de çi zaniyarî heye kirim kir براستی خمگینی که گله کی کوره دوباره از خواستم بینم زمان نقطه گله کی او جوامری که واحد از هم فکرم به جناب ورق و کرمی داریج داری نبه دار نهی رسانده باور بکه پیش شرط اخلاق کسایتی کردستان دا اخلاق گله کی هاته گاردن yani او بری که جوامری که هبونا وها وقت جناب امبيجن كاكبشير رحمتي دقوتن واجواميري كحيفة عم داس ندن بباريسن ماري كو او انساني كي نمونه بون چوا او داس دريشي بيون از هين هاجي بيناجيجم كو نوا جماعي ازيدي دا تشتي واچ ندبو اري نوا ما كردستوني دا گلكي هبو بس نوا وان دا ندبو از دبینم کو شر اخلاق انسانی مگله کی گوهرتیه ناوان دا جینا ها چه بو جبو پرا اکو از قاسه کی دزانم بخو مربی وینشی از هم کی بر پرسیارن ابیشم فرمیراجی اخرین لسروی گره کی براستیجی گله کی بکوراهی لسر کشنای وره سکناندن اف کشنای بری هاتیه پلان کرن دیاسای دا جیتش سوجه کی وره پلان کرن اوی کوبیجن بخور متحفه بکن عم به هوای کیدن گرانتره جزای ویشی دریش داره بس او کسی که به برنامه آماده کریه به پلان کریه و ایری شوی کریه هر تشتی خو آماده بوی که چوار راحت روی چوی در وی ولات yani اسبی باورم که هنکی آلیکاری به شاقین فرمیده جلی هاتیه کرن که کاری برای بچه دروای ولی چواب دبی که در کردستان دا حفتانی مرف شیخانی بگیش سنوری سیاره به انگو بگیشی ماتاره لبالا فرخانه چند جارا لریدا مروف دادن سکناندن ناسنامه دنیرن فرسته کرن چوا نبو کلوان درا آنونسک نبو کو او کس نگرتن روی چو دروای ولات تشتكي عجيبه او كسي كي بخوي كشتي او ربيه بس كسي كي آلیکاری وی او هاتیه گرتن بس گلکی بیاسایی دا جی سروان دا بچن بگرانی به شاقادن دا جی سروان دا بچن او کس لکود دارید به برا ببه یاسای ناف نتوی جی هنه وی بخود تسلیم اوی بکن تسلیم ایراقی بخواه هندی لأوی امبیجن تیبودینا من هیه هرما حكومات كردستان بخول ويدر او شاقين نتوي ده بخول العراق وبيمان المهاشي لسوجين جزائر اوج بخو اندامك سوجدار لكيشن ولا تنبربن كباجرن بخول ويدر بس برا از جامعه كردستان بطايبات جامعه ازيتي رجعتكم از بانگ دکم کسی که بزن به لکوی ریکیشن ولاتا لچیه برا بیجن برا تجار ورشی ندن ورشی دان به دنگی بردویامی سوجانه کسی که وقت جناب رحمتی کاکبشیری نهاتی روی آست دنیای کرد و کردستان از جاری که دنجی از باور ننبوره و بخودم
براستی من جنابی وی ناسی مگوت کات بشیر چما آلی کاری من زارو کادکی از خوازم بزنم براستی چنم دا گلک کسی کی بچو کات مگو 20 سالی 25 سالی بس نه ماشاءالله نه کی زیاده تر بی بس مگو کسی کی واه بخو بچو آفرین براستی چی بدل و جان پیروز دکم مگو خدیل من زارو کدر کبر و تا خوش کامن از نما بچو کبوم وتم جالك فقيري كشان كسك يا لكاري ندان من نهاكو درفت من همون مقوتا از تشتكي انك دست من نام دست من ده از بدم كسم فقير ام براستيجي هر يا تشتي هستكي انغو برفر سياري كي مرواتي يا ندر جكوردايت يا موزيتي اف كسك براستي ايش وبرينا خد درس درخه ولكسن دما درفت هبه خدي دركبه باور بکن تشتکی خدایی جی خدا جی علی کاری گله کی بده از دمیشم یا ربی چما کاک بشیری نپارس او کس چو بس ام چا بکن نگی واتی کرنم نه سر چه بیشن بالایه بس هیوی دارم حکومت هرم کردستان بتایبت سر و کشتن گله کی جدی بسکنه و نهیله کتشتن وها دوی جامعه دورن چیکرن یعنی از چه بیشم بالایه دسته وان دایه و گرانیا خوب دنسر قضیه تشکیج دسته مباهتن از انباما او مرکوش کیه لکویه ما بدرس خوب بگوتانم بدرس خوب ببرانم يعني ام شواب كنها درفتي كدستي ماذا هن عنجو خم دكارن بعض بكن تكابكن بالداريا جماعة كرد وكردستان بتايبات جامعة ازيدي بكشينن كو بيدان منانينن كتشتكي دن جنابه دخوازه پرستکن فرمو کرم بکن سپاس کم خوشگاه سالین مالا تا آوابه هستی خوب شکانی زمان از سپاسیا این تماشاوانی ماند که هر یکی بو و بو نامه بو و همویا دخوازه امجی یک سلاوی خو رزی خو بوان ردکن که زردش بشامل ناف کرد پشت اوی خو سر راست کرد نامی میکرد جاره که دنیا بارا باش بو بالا ویجی آوابه ادگر سر شمال خان ام لبات ما بون خود بو لی بسکرکن ولات زانش خو مثلا اینترنتی کارابایی و که دنیا هزیوی کرم که جی ماین بردوام بکن و ما گوته پاشا روژه اوی چوا ببه سوی خانی ده چوا ببه من چوا دبینن چه آستانگلی پیشی آوایی کرم کرد بله وكن ذيك إشارة في ذلك أسانجد مزورة راستي ما شو إشكالنا أو قوام موظف كل بيري كار بن خدمة أفان زاروكا فن لجنو جار أفان زاروكا دي جالك بزحمة أم محتاج ماديا معدنيا أم محتاجين كو خدمة أفان زاروكا فن لجارك حكومة خلفان زاروكا كتخدانيان كسان خير خواص أجر كسان خير خواص خلف كنا خدان جي بديتنا من وكي كاك بشير أو دلينا كو خلفان زاروكا كنا خدان ووكي كاك بشير خدمة أفان زاروكا فن لجارك حكومة خلفان زاروكا كتخدان جبركو مصير فان زاروكا يبرده شما خم جارك دني آسام باوردكم سالون خان از حاضر کم جارك دني وگرم سر جنابه و هگرون بردست بن سالون خان دنگی مته واجه هم بتواوی برنامه هات استکناده از نظرم كلامك چه هبه سر چابای سورامه شمال خان دبیزی خوش کمه دبیزی بله نه دبیزی کرم که شمال خان بردوام میکنه من گوداریت که ما قلت جارك يعني حكومات أوري خراوين يعني بدولتي حكومينا حكومي قلبان زاروكاب كان خدان راستي وكي قلتي أبزح متى ما بان زاروكاب دي بلا پروانة چتن أب خزمتا كاك بشير كوريا كري بلا پروانة چت أم بي رسالاوي كهين هتا دومايكي هتاش متت أم بي رسالاوي كهين لهكش طاقات مدار كفتي وقنها بان زاروكا يعني ديل ستوي مامي ستوي حكومات دي من دبيتا حكومات قلبان زاروكاب كتا خدان راستي شما خانه من پرسی که من هی دوباره کجارن ین کک باشیر دا
زانیاره که و هیه را گشت زانه او کیه او قاتلی کیه چوار ربی ج باشوری کردستان درکت دربای ولا سدم چی بو چه مصلحت وی چی بود واردا کسی که وسا خیرخوازه که کسی که میرو حزه که خدان سویین کردستان بکاره بو قتل بکه کرم کن بله دبیجن او کسی کو کاک بشیر یعنی کشتی وی هاتی گردن از باونا کمش کردستانی درکه بدن کوتی دنگو باس خو صاوت گیش نمکوی گردیه بس پشتی چونه کاک بشیری گرد ناوی کش ناوی يعني فايدة نينا وكي قلتي كاك بشير شو فايدة ونينا بوجن مينة شو فايدة نينا از بینم که کشک جواکیت نبین وان ده بو از نخازم وی کشاوی وانا جواکی بین مسر زمان بس برای کشک جواکی یعنی خوش دزده چه جابت وی پیرانا ببین کو کاک بشیر خدمت که خصوصا مازن کری رول حکومت که رابو نکو رول شخص که رابو از بینم ده یعنی وصای کو جابت وی پیرانا بونه جبهم ده و کشک جواکی سپاس شما خان باشه نها رفش زاروکا چیلوی داره تو کارم بکورتای بحثا رفش زاروکا بکیلوی داره پی آگادار بون بشتر مراسم ین گربوشت ککباشی بون هستی وان چه بو چه درونی وان دا چه تاثیر کرد لسروان نفسی وان دا چه تاثیر لسروان کرد دکاره بچه بحثا وان بکر بله تبينا بالتأثير كجالة كمازن السربان زاروكات كجبركو كاك بشير نفتن بريكا باري و مادو معنويا هاي كاريا بان زاروكات كر بركو كاك بشير شخصيا دناب بان زاروكات ما يخوارن كالوان خواريا وخواريا وكي قلت ياري قال بان زاروكات كريا يعني بان زاروكا خوبي بابو بيديك نديتنا كاك بشير خوكي بابك بو بان زاروكا حسيت كريا خوكي بابك الجي بابي بان زاروكا دانا يجبرهن ديجي يعني تأثيرها مازن البانزارو كهاتي كرن كوباب دوباره سوي معنا بوباب خوش دزانا با باشه یعنی براستی جی ونداکی مزنه جبوی تایبت بو زاروکین ماین کرد لشنگاله لازدی خانه لی ونداکی مزنه جبوی جواکا کرد لباشر کردستان و همو کردستان وندای که مزنه بو میرواتی لباشر کردستان کاک باشیر خوازی من به روزه جی پرقصانه کرن او سوتاوی ده اوی مدانه بانا تسیکی لسرمجی مخابن یعنی روزه که از نفکرم تونه بوارده خوشمر نوسا دبین کردستان جبیر نکه تجار جبیر نکه نها دهاتیا ین سوی خانه باشوری کردستان ازدی خانه برپرسیاری یکمین سروکاتی حریم کردستانه برپرسیارین بیامین برپرسیاری خیرخوازی بازانی نمر که پیشوازی بزبا واکور نه کردستانی تنین همو پارچه کردستانی تسیری ولی همو پارچه کردستانی که خشمره کی بو دبه اوان هر دو دست به کدایین حریم کردستانی دعایشی ده دزگی خرخاز بارزانی نمر دست درجایی زارو که ما بکن خودی در کبن او کاری وانه برپرسیاری وانه مجبورم یک کاری بکن اگر نکنه مل پاشوان ببن امی شو پاندنا به کارو خبات وان بکن مجبورن و داره لزارو که خودی در کبن دهاتیا ولاتی می دهاتیا ین جواکا می زارو که ما بشوی که ام خودی در نکه ملکی خودی در کبه و که دنی تشتکی نینه املی خودی در کبه اگر ام هجایی خودی در نکه تو تشتکی ام خودی در کبه نینه سولون خانم جار که دنی بد گرن سر جنابه و نها بانگی که ما جاوی راجی هیه جه تایبت جه باشوری کردستانی را جه حریم کردستانی را به وان قاتیلا روکی زوتر بیت دستوار کرن در کبه پیچه دادگه هین ین جزای هری گران به وان کسابت داین ین دویمین جه برپرسیاری جواک بخو هیه یعنی ازیدی خان بخود به آلیکاریا حریم کردستانی جه بکه جبوین یاده کاک باشیر خیرخوازن ین کردستانی سوی کردستانی با یاده ویجی ببد به وان کسین که دستراجایی جیانا کاک باشیر کریه دبی چه شوی دبی برابه به درخینن
و گلین دستلاتاریه کردستان بکن دا کو روک پیشترین دکم پیش دادگاهه ون جناب وان دبین چه بتکرن لباشور کردستان یا جل در وای ولات و وکی حقوق ناس کی وکی اکادمیسیان کی چالکوان کی جن کی کرد ام چه دکارم بکن جبوی سویه میل کردستان چر لپیشامه هی کرم کرد دوباره سپاسی جناب وقت کم باور بکن جبو جناب کاکبشیر رحمتی قال حكومة هرم كردستان بالطيبات دخاسي بشاغن انبيجن يا صايدة بنابنا توي اباورم كبرنا بس دوباره استخدام بين زمان كو انبيجن تعويدا بانك بكنكو او كاس لكودريد ببرابة بحر ولاتي دا اللي ورا جرامبن الا او تشد ببرابة الا كي لجيكي او دركبه قيداوي انكو بس بناصنيكي سخته او نبه او دركبه دماغو وهابو او زوتر بصام بنكو او بشاغل نابنا تويدا فرمي داخوز هاتيه كريكو او بدناوي بدرين باشوري كردستان كو ورا جزا كرن ورا دادگاه كرن بس اللي بي شاغدا كو جنابي وجي چون هاني زمان عالي كاريا جامعه ازدگيلي كي برينگا نها بيدنگي كيرا كسكي ناي كو ام دبيجن اب مروف جاميرك بحيثو نتني سوي ازيد خاني بخانيش جبو كردستان جي قالك وندابونه كي مزنه كسكي وها بجرأت كارمند بدل وجود جامعه كردستان دا قالك كيما جبو يكي هر مرتبه فرصه بينا كجرأه او بخو امبيشن وفق الخاصيه جناب بابي مزن بارزاني اللي شاغي كي درينجا بس امبيشن وقفك او دكار علي كاريتي بده بس حكومات بخو درج بو منظروكا ياساي نو بيشقه ياساي نو لوانا خدي دركبه نتني القامه زاروك بمنن دنا به شريده قالوا منظروكا براستيشي ام دبينن دما بوسنا هرسك شي قالك زاروك نهاتن آشکرین یعنی بکن که بویژن پرپون بس بکن به هر یک بکیج از بویژن به وان زارو کم بانا هاتنه کرن پروردایی وان پاش دمینه بس درستی وان ده هر شده کرن نهاتی کرن و یکیشی گلکی یاسای نو در کو پیش روش دا نخوشی گلکی خراب د جماعتا جواکا کردستان دا پیش نکوه بس از به تایبت از متى هرم كردستان جبوه چه دخوازه پیش خواهد بس بخو شمال خان تکای من هیه و بخو بفرمی کنسری لیدن بنویسی ببین دیلکچه کی بدن بجنوی دارا حالم اوه برسی با واحد بالطيبات اوی بدن يعني نبن دوام بس كن كو اول تشكي بكن زاني ادالي تجيك بخو دیلکچه بندی سینه تافاز بکن است باورم کو جناب سرک ورزانی بخو ام فضیل وان زارو بدر کرد بس از جاری کردن جاد کم کو ون بخواسم بالنویسی بخواسم او قدما بالنویسی برسی و وهات از باورم کو جدرواه ولات شي گلکی کسی از نها جاری کردن دخواسم بانگ بکم از بخو سری دست بکم ام هر یکی کمپانی کش بوان زارو دست بکم از جهیل خوب بدم هر کردی که خوب بر پرسیار بینه تشتی که مثلا ام درخواست بچوک باشی او خاص نفوس زیدن اربعه ولاد اکی دکارن تشتی که بکن حتی نکی حکومت تشتی دام از بینه برا او کمل او بخو سوي خانه بسر لنجي خوبه بردوام بك حيث كو او تشتكي جناب كاكبشير رحمتي دام ازران دي ورا خراب نابه بالتاني انساني كي قريدايبه وبالتاني انساني كي خراب نابه ام هر كردك خو نتويد بين ام هر كردك خو مروف بين جار ام هر يكي اركي خوبيننجي ام بكن افكاري حكومتيه بس حكومت بك قدام بقرا بقول صايفانه تشتغل دناوا شردانه ام نکرن جاری کی دات تشتی بندواری وام بس کش مالکو جناب تشتی بکو آماده به لگل جناب کاف کما و نباخ امشي کمپانیا کی دست بکن لکردین اوروپا هر یک تشکی بدن حتی حکومت هرم کردستان خودی در که بفرمی
قدیل وان زاروکا درکبن نشینن کامپا و او جوان خانیه درکبن چون کامپا هدی وان زاروکا تنه وان داکن گرویه که ام هر یک کوده که کودرید بن برا ببن بزن بن ام چی دکن چی دخوافن نظام جنابی و فکره و دیلکچه کی بن ویسینن چی بکن برنامه و yani ben de yine ben her yakın şarkıda tışki bükün ko ev berdewam be xabar çeşe kuşkam kerem ke بريس كاتبان از جناب اللي بوكينا خاطر خازم بس خازم بزن من الهيلا شمال خان دوان دوان چه برنامه وان هي تبريار از باشتي ما قال لك زويه كاو بكر بس چه قص باشخن اقصا خراب دبه قالوا شو لك كان نویساندن و چه بفکره بله سولین خال سپاس بو پیشنیاری بس بریکو کاک بشیر رحمتی بمریتین جیمه يعني نویساندن دنگ خوگه هندی جهت برفسیار بله چو آگهی شوان جها نگهانم نوکش یامد بردامن سر فریکرنا پیتوین خو روزانه سالانه بو وان جهات او جهات کو دستی هاری کاری بو خلک دریش کن حکومت و چه خراوت سیویل بن چی تاکا کذبن ام دنگ خود گهینوان نویساندن ام وان چتابوان نویسنی بورا برید کن بس هتانو چو برسبش وانا نگهاندن اما از بیجم مال سر ملت خو وراکری و ام دی تقصیر جیتی دنا کن ام دی هشتا کن بس گرک یعنی وەکی گوتی شتێکوان بێتن پێیش نکوان بێتن داخوازیش نکوان بێت و هاریکاریان مەبکەن وەکی گوتمە سەر ملە خۆڕاکردی جیادیژی سەروانات منتن و ئەم بێت بەردەوام بن کووت خزمەت ئاوان زاڕووکادا بن و ئەم داخوازیش کەسانێت وەکی گوتی دەستیوانی بەرفرا بتن چی حکوومەت بن نە حکوومەتە کوردستانی و هەرمی بتنی بن حتاش دەربە بشی ئەم دەنگی خۆ بگەهین ناوانە باشە سپاس شەما خان سپاس سۆلین خان لێ کۆنکرێت پێشنیارن یین سۆلین خان دەبێن بگرن بەرچاوی خۆ ڕاستەڕاست دەن بەرچاوی خۆ یەمن تکا من هەیە سۆلین خان بخۆ دەسەڵاتداری بگرە دوێ وارەیەدا بەرپرسیاری بگرێ کۆنتۆیکی ji بۆی zarokên me yên şengalê kontoykê biraber vê kontoy jê em ê li ser çarpal medya û hemû civaka sosyal medya biweşînin her kurdekî dilsoz bi şi şivekî piçik û pir hindek hîç ferq nake lê bawer dikim her dirovkê ew bibe laserekî ew ê biherike biçe alîkariya yên Kurdên me Başûrê Kurdistanê ev trajedî ne tenê li Başûrê Kurdistanê ev trajediya li Başûrê Kurdistanê li Rojavayê Kurdistanê li Bakurê Kurdistanê li Rojhilatê Kurdistanê bi tewayê keşaya Kurd e pirsgirêkên Kurd e heger em bibanan dewlet em bibanan xwedî maf li nav netew de ez bawer dikim em kerasetê zêde sermeda nedate bihatana jî xwedî derketin hebû bi Kurd bûn xwedî derketin hebû çima em îro bangê li desthilatariya Başûrê Kurdistanê dikin hemû çar parçeyê Kurdistanê de niha rêkûpêk piçekî şiklên dewletên girtiye û di nav netew de jî hatî qebûlkirin hemû kes dinasin desthilatariya Başûrê Kurdistanê ji ber wê sedemê jî erkê wanên yekemîne xwedî li hemwelatiyê xwe derkevin bi çi şêweyê dibe bira bibe lê em jî li derbayê welat li diaspora dibên Kurdên diaspora bi dilopkî bê her yek bi dilopkî bibe 2 milyon teqrîben 2 milyon Kurdên her çar parçeyê Kurdistanê dijîn her yekî yek eyrokî bi 2 milyon eyro dikin teniya yek eyrok ji ber wê sedemê min tika min ji Solîn Xan heye di wê warê de kontokê vekin em wê kontoyê bi ragiştira bilav bikin her yek ji me di wê darî de şirîkê wê kar û xebat bikin weko bikaribin piçik dermanê xwe bi xwe çareser bikin biçin wê wê min tika min ji rejiyê heye kurta evî me heye helbestekî me heye ji ber ser karaseta şengalê hatibû avakirin evî tekeve navbeyne pişramê carekî nevegere hawara şengalê ev helbes bi nava axa me ketin Daişê xwe miş talan kirin erd û zeviyê me dest habêtin xîreta me keçin me firotin bazara têr nekir zarokê me şerjê kirin wek wehşa têr nekir tercal bi neyarê
بدست بوقتا تبی خناتکارا کتن نوامه به هزاره هم ولاتیه ما کوچبر بونجارکتن لولاتی خود به چولو چپلا کتن لنگی پیخواست به سرپی خیرین از داروکان هوارا دایکا اردو از من هجام ای دنیای ظالم اون کنن ای دسلاتاریان ولاتی ما اون کنن ای جنفدای ولاتی ما اون کنن دورن کرنا ما تماشا بکم دورن ظالم ترجال چه دکن لسریمه به ناو اسلامیتی به ناو چه هجتی دبه بلا ببه کورن هواره ما چند روز بو نزانم 2 روز 3 روز 4 روز آن 5 روز بو در ناو شکفتا دا در ناو دویا دا در ناو زنارا دا بخودی تی برچی تنیا هواره خوش خودی خواستن لی او روز او جتونه بولو بامه ای هوار دورن لحال ما بنرن دورن دنیای آزاد ما نبسه هدی ونه کنگی ده عادل ببن ونه کنگی بیجن هدی بسه اف ظلمه لسری کرده اف چندی ساله لسرمه انفاله لشنگاله جارکتن بخودی ما جارکتن اگرکته دلی دایکا وک انفال وک حلبچه کرین وان اردو ازمان هیجان ای خدای مزن جارکتن جی لما وگره رحم بخو بسر مدل وشینه نکو توفان آخو وان ترجاله بالنابه تم قتل دکه ما تو نکار استیوان بشکنی به ارده را بردی ای خدای دلوان ده بشکنه استیوان به ارده را برده ای خدای دلوان ما هدی نبسه لما برحمه امجی لسر خاکا خو سرفراز و آزاد بجیم لبلا همودنی ارد و آزمان ببیزه هیا یک دلوپکی خوین دمده هبه امی ولاتی خو جه ترجالا را جه خودی ترجالا را برندن ترک نکن امی جارک دن به سرفرازی سربرندی لکردستان آزاد بجیم بلا همون نیاره کردستان بزانه به دوهوجی و ندکاری متونه بکن هونی ایروژی نکاره بن مجهولی راکن به سوز و پیما امی طلاق و هلدن امی روژک آزاد بجین لکردستان رنگیم بله همو دنیا بزانه به امی ببن دولتی که آزاد و سروخه سپاس بوی رجی تکنیکی و هلبسته جی باور دکن روزا پنجمی یا ششمین بون ام لعوی بون لباشیر کردستانی بون ام چند حوالی بخوا او دم من بسانده بو او دم من خانده بو او روزی ما ایرو روز ما دیاریا تکوشینا و قیرکرنا کرد ما زیدی کرن بله هیویدارم او داوی ببر لسر ملت کرد به هر شوی کی رایدارین دسلاتاریان باشور کردستانه رایدارین همون پارتی ریخستن سازمان کردستانه به چه شوی دبی برابن دبی پیگرتی ملتی خوب ببن پیگرتی آوارین خوب ببن یعنی تشتکی از در بجمنینه لی کراساتا شنگالی کراساتا برینا کورن ین کرد و کردستانه به دولت بونه به خودی بونه اسهوی دارم بجار که دنه کراساتی که وسا توش ملتی من نیه بچه شوی ده ببرا ببه ابه تراژدی دنیا ده ببیزه دنیا ده به وجدانی خود درجه برده اکو بکاربن بیجن که هم میروون به صدان سال بحثا ما في ميروان دكن بحثا إنسانيتي دكن ل يك حشايج حضور كوچكي وان دماكي نخوش تكيفن بخيرين دكن ل بحزاران شهروان كرد دكيفن آخي حيوان جي شنا بحزاران شهروان كرد نماكي بري خوددن سنگرا ين داعشي قاتل بر عردرا يك دكن پسنداری آوان دادن لی 2 سال شوندا جبیر دکن
جارێکی دەریانی بیراخە کو ئەو داژێ خونمش کی لە ڕۆژەڵاتە ناوین چکان ئەو شەروانە کیم بوون ئەوان مێرخوازە کی بوون پێش بەرێوان شەرکردن ئەویش بیر دکن چونکە مەسلحەتێوان حتا دەرێکی ئیجازە دەدنەوە جوورشوندا مەسلحەتی خو بخۆ دەست پێ دکن بیر دکن هەموو کەد و خەبات و تەکۆشینە شەروانên yên pêşmergeyê şerwanên Kurdistanê ev tiştê hemû tiştê ji bîr dikin Kereseta Kerkûkê li pêşiya me em dizanin çi ye çawa hate serê me da ku şikestinekî mezin birînekî kûr li bizava Başûrê Kurdistanê xiste cê dilxweşiye yên ez dibînim li Başûrê Kurdistanê birêz Kek Mesûd gotinekî wî gelek xweş hebû li قضا شر اوی هانی بزمان حتی که شنگال خلاص نبز بری خونات نمالم نیو خونا ویجب مالا خونا چون میداری بروجان بمهان پاش پیکا بکی لارده یا جی پاش پیکا بکی دا رازا حتی که شنگال آزاد بو سنجار آزاد بو خاکا کردستانی آزاد بو داکو وگر یا جیو خو جاری کردنی لبی ایخانات هندر جار کردنی مخابن او دورین آزاد کری جدس کرد و کردستانیه درکت ام هویدارن جار کردنی وین خاکا پیروز وگره سر خاکا پیروز و تراژدی ام دبیجن جار کردنی سری مدنایی باره سالی خانم کرم کن پچکی ام گوداری وقت از بدل و جان سپاسی جناب ما هلبست براستی بونکه شده منانید از اینکه هست من اینکه زیزم زنی از گله که دما شکیده جه ولات موره چکرن جکیش عالی دو برا ببه از نفر چاوه خود و لیکن جمعو کسایتی هم لاوازی وره بس کی چواد چه بفکره ام روبن ام بتيجي ام بكنجي ام بكن بالخضر اخو حتى ام بيجينا ارمان ام هاي دس بدس نبان خبر هيرو ام بيجنا كو برنامج شنغالي سنفني شنغال برينداره كردستان برينداره اس حزار بدون اسيا شربانه كردستاني نجنا خبر شهيدا دتوينا راستیش که دیوان گله کی بلندن مثلا او نبانا نها زیده تر زارو که من خوش شهید بون راستی نها دم اقوام بدرن حفظه گورستان یعنی مزار بیشن بکومی هاتنه دیتن تنه جبو حکمه ازیدی تشتی کی گله کی دلی مرد بنچقینه جوان حفظه مزار کومی ورن دیتن و اقصا انسان ام باورن که صاحب کرنوی تایبت زاروکن لاوی بابار و امبیشن میرن جهان زیدی کشتن داعش تشتکی یلکی جماره و نتنی سری خداشه وانی که کشتری داعشن کینه بیاسایی یلکی گر امسر وان بسکنه جامعه می یاسایی هبن ام بکاربن داخوازی یاسایی بکرن شاغن امبیشن سوجن شاغ گلکی گران هاتنه کرن لکردستانه شاغن امبيجن سوجن شهر مبارجي دما ويانا ایشون دبه برا بحث داویه دیانی محمود کاره دوست بکه داخواز بکه بس بران پارزارین دنجی آلی کارین بن ام بحبرا دست بکن داخوازیا خو بکن برا بسان بنکو وانی کو پشتگیری وانن ورن جزا کرن نه یعنی چه جدا ولاقه تروریست جدا حتی نوی داره وانا کی شیان و بخو یعنی شرشی بخو پشتگیری وانی آبوری تنکن استراتژی وان تنبن ام نکنش بیرا بجن شد بخو ایشی کی تروریه و بردوان دکن نقاشی نابندن شاخندن بردوان دکن هرتم برا قربانی وان ایریشان نبن امریجن نکن متواقی شرطا اره رئیس حکومت بلنده بس به هر هوایی داشی ام هر ایکی کنها ام گلی کی جامعه کی مدرونه لدیاسپورا وانا به هر کردن دیاسپورا و دست وان در فکره دنابا خدا وان شاق خدا مترین و داخواست بکن
ki li ber xwe bidin bawer bikin ez xemgînim bi kîra em baxivin bi kîra çi tiştekî da mezrîn nizan her yekî bi girêdayê partîkî ne bes ev pirsgirêka partiya min ye ger em tiştên olî partîtî ji nava camîayê xwe derxin netewî bifikirin Kurdistanî bifikirin piştgirî bidin wekû em bikaribin bigîjine astekî ango her tim em ê rûnên dûr da wan bimezînin ango tiştekî biçûk her yek û ji destê wîkî hat kirin ew çareserînin ê bixwe ku stratejîkî têda nebe karbarem rastî jî ez ji vê warî de spasiyê cenabê we dikim cenabê we li ser pirsgirêkên wiha civakî Kurdistanî netewî diskinin gelekî giring e taybet e hêvîdar we ku van zarokê me jî sperîna Kurdistan em wan derkevin ne tenê cenabê gote belê serserên ser çayim ez dikarim ew kontoyê bankê vekim bes ew bi xwe tenê ne çareseriyeke gelekî Kurdên ku zarokê wan bi xwe hene li Awropa dikarin vê bername pêşxin li gel Şemalxanê baxin zarokê serkeftî di nava wê camîayekî ve wana werin tespît kirin ku bi xwe bikaribin werin Awropa jî mehkî bejî salê de mehkî bejî dikarin zimana fêr bin navbera Kurda da Kurdên Awropa zêde Kurdî jî dema naxin zarokê fêra dikin ew Kurdî fêr bibin zarokê Awropayê Kurdî fêr bibin yêdin jî êkî ji Kurdistan ji hêla we ve werin Awropî fêr bin ev bernamekî gelekî baş be ku li vir Qatariyê jî em li gel evên dibistanên Katalan axîn ku cenabê we tê wê anaxan name hanî سینما بس ام دکارم به واری داشی دن آفا انگو پیوندی خوی خورد بکن لگل کسی بیان زارو کی وانه برنامه وانه بش یعنی باور بکن پرورداری زاری ما نتایی زدی بخو ایدنجی که مقبول نوها اکی بجن روژاوا بخو نها باشوردانه حالیوانجی گلی که خراب گرم جویرانه که واناجی وانا خدی درکبن بخو جنابه و بپسکری لیوان زاروکا و خدی درکبه سپاسی و دکم شمال خان بدلو جان سپاسی و دکم هر کسی که او ام بجن او کوملا و دا خدی خانی سوی خانه دل خدی لیوان زاروکا درکبه یک بدلو جان سپاسی و دکم برا پیوندی ما خود نبن ام بدست بکاربون خودی درکبن چاقی کی پسپوری خودی درکبن نبو روزی کی دائمی به ادامه که ما بکناس دکتر خلاص بکن یا سایوان جهنه یا سایوی ورکل او کاری که بخو مزن بون هدی کد بجنسان اینجا خلاص کرد اوشی کارم پیش روش دالی کاری به ادب کی یعنی جواب به اخلاق کردستانی کو بکاربن اوشی پیش روش دا خودی کسی در کردن عزیزم جنابی و چا دکتر بس مرود کار فرستر جیبا اخبار پاشان شمال خان و جناب کاکواران جی گله کی کرده کی نتوی از باورم بدم پیروشی دکم اوی آمکار به و ام دنگی سوی کردستان بگی جنن جامعه بتعبت کردستان کردن دیاسپورا و تیم دیانیشی کو بکاربن یاری کی مگوت گله اسن بیانی باش حاله کو قطع دکم لگل وانی که از نگوتن او کردن کزارو که سوی ورن قربان ورن امات مالک مکی بجن هر مالکی اوی کدره زارو که کدره تشتکی باشه که جناب وجه فکرین که تشتکی اون قبول بکنم دکارم بیاسایی جی بکنم چوا دکارم هزارو که ساله دمتی بیتم که برنامه کی وها چه به بله؟ بس سپاس کم سونو خان هر ابی مالا تا آوا به افوانگی که گلک وکریه جبوی را گشتی او تایبش جن کردن دیاسپورا را جی گلک وکریه اشکره یا امل چابری بن سونو خان مثلا کنت سپارت جنابی و برنامه دویمین دا ام به تشتکاری جواد خوازن از پشکیری پیشنیاری و داوی تماشاوانی باجی مجی گلکی به خورتی حز دکن خودی لزارو که مدر که وقتی گلک وکیلی جبو همو کردستانیه هر کرده که بلکه نکاره به یکی بگره یه جی هر دو سه مالا یکی بکاره به خودی لک سوی که در که و یک سوی که مل در بنامینه
yani jiber ve sedemi taybet şey Kurdin diaspora berpsiyere ki gerek mezindike be. Yani Kurdin meyin ezdikhanı buxu be hazaranha li dervayı velate. Bi taybet li Almanya gelek jiyada veki gundeki bajareki bajaroki yen Kurdin meyin ezidi henen. Wana her yekş xo li yeki xwedî derkevin yek zarokê me li derva namîne bê xwedî namîne. Jiber wê sedemê wê bangê em dubara dikin her Kurdekî her dilsozekî Kurdistanê xwedî li zarokê xwe derkevin xwedî li paşaroja xwe derkevin û em li çavê bin Solîxan kontokî bo me avade bikin em ê bo hemû Kurdistaniya dilsozê Kurdistanê taybetê diaspora bikin ez bawer dikim rast e belkî yên mayenden nebe li evê alîkarekê gelek xurt be ji bo Ezdîxanê hemû seviyên Kurdistanê taku bikaribin piçekî birîne wan derman bikin şema xan em vedgerin ser cenabê we win gotinê xwe yên konkret bi dawiyê bînin wekî dubare nebe evê me konkret bêjin win çi dixwazin ev çi dikare bikin bi hevdûra evî destnîşan bikin piş rajê hêdî ev biçin baz xan û em ê xatirê xwe ji temaşewara jî bixwazin kerem ke بله داخوازی خالقی من دین داخوازی خالقی خویت کمپا بیدین و بیدورا چنه ایت زارو کم داخوازی خالقی می کمپا ام ردید نامن ام چی بو خالقی می کمپا بکن ام قربو وان کسانا کن کسوکارتان او کود دست داعش وان برکا داعش دزدن داکوان بکارین پیچه که جوی قربوی بوان خبی خالقی شنگار بکن پێنگاوە ئەولی ئەوەکو بە شێوەیەکی گشتی سەرانسەری جیهانێ ئەو کارەساتا دڵسازینی جینوسایدا سەرێ خەلکێمەیە شنگار هاتی بە جینوسای بێتە قەلەندان و خاڵا دوێژی ئەوەکو ئەو خەلکێمە زبرتە سەر جو ماڵ و حالێ خۆ لێ مەرجێکی کوب زمان بهێتە دام بۆ خەلکێمەکو جارەکەدی ئەف دەردەسەری و ئەف کارەسەتە سەری خەلکێمە نایێتن ئارامی زبرتە دەڤەری دەبەر بهێتە ئاوادانکردن خان و ماڵوان بهێتە ئاوادانکردن خزمەت گوزاری بۆوان بهێنە پێشکەشکردن ئەڤە وەکو داخوازیت خەلکێمەیە کەمپا ژبەر و خەلکێمەیە کەمپا حەتانەوە وەک ئاستێ پێتیبی بۆ خەلکێمە نەهاتیەکردن بەلکو وەرزی زستانێ گەلک خزمەت گوزاری بۆوان ناکتە پێشکەشکردن نەفت نەبووە سۆپا نەبووە وەرزی هاوینێ سارکەر نەبوونە مبەریزە پانکا نەبوونە بەلکو ئاستێکی گەلێکی نزم دەبوون خزمەت گوزاریت کەمپا ژلای حکوومەتێتە گەلەکت کەمتر خام بوو بەلێ و داخۆ بانگامەیە مالا جبین و هەندێک کەس خودی دەرکەبن لەبان زارۆکە و دەستی هاریکاری بۆبان زارۆکە درێژکەین چی ڕێکخراو بن چی دەستگەه بن چی حکوومەت بە چی دەربەی وڵاتی بن حکوومەتش دەربەی وڵاتی بن ڕێکخراویش دەربەی وڵاتی بن دەستی هاریکاری بۆبان زارۆکە درێژکن داکو ئەم ریسالە کاک بەشیر تەمام بکەین و تاباوی پەروە نەچێت و ئەف زارۆکەشی دووبارە سێوی نەمینەبە ئەڤە بانگامەیش خەڵکێمە سپاسکەم شەما خان تەولێ نەرینێ تەمم و مەسەلە ژەنۆسید دێ مەسەلەتێکی ڕێڤەبریە دەسەڵاتداریە باشووری کوردستانەیە حکوومەتە هەرێمی کوردستانê divê derê de amaje be dibe bixwe şopandina vê daxwazê li enciyê bike yekîtiya milleta bike divê derê de dibe şopandina vê kar û xebatekê bikin qîrkirina şengalê wekî jenosîd dibe binav bikin û bitin pesendar bikirin divê warê de û derdu kulê yên Kurdê me Ezdîxanê divê bi her çiveyê herîma başûrê Kurdistanê yekeyek dereceyê kemîn de desthilatdar û berpirsiyar e divê erkê xwe bicîbîne bi vê şeveyê de em ê şopandina vê kar û xebatê bi her şeveyê wekî çarpel medya em ê bidomînin divê warî de tu şikawetûne be yên mesela yarmetiya yên diaspora jî لەگەل سۆلیم خان ez bi xwe û wekî çarpel medya jî em ê bigirin paş xwe em ê şopandina wî jî bikin em hêvîdarin em encamekî baş em ê ji wê dereceyî derbixînin Kurdekî her Kurdekî dilsoz li diaspora wekî me gotin yek dilovkê bibis ew dilovê têrê me gelek salan dike
داکو ام بکارم پیشی خو ببینه سپاسیا جناب و دکن بشتار برنامه بون نرینه خو کلو کدر خو هانی زمان بشوی اگه گفتنی که داوی از جاری که نوه گرم هون خاطری خوش تماشاوانه بخوازن تماشاوانه واجب به تندی به خورتی پشکریا به پروسس دکن کدو خباتا و به هر شوی او دکن پسنداری دکن هیوی دارم دکاده داجی به شوی تب بگره داکو هم میکنه انجام کجوی بگیره از بعد گره سر سال خان کرم کن جنابه و گوتنی خوی دوی مجاری دا بر به هف دا بینه داکو ام پشت خاطری خوش تماشوانه بخوازد لی کاری ما گلک زحمته ما بر پرسیاری که خصوصی خوشی دوی ام به کاری خوشی بسر کفتی بجیبی کرم کن سرسری سرچاوی سپاسی جنابه که ما وجبو من ارکیه گر خطاتی که تشتکی ورنه کردن وها بپاسپوری ها تکرین از سیدت که خوش بم و جبو من باور بکن که او بومت کیشی از بکاربم و تایبت خودی لسه لزاروک شنگاله و زاروک کردستان قربانیشان خودی وانا درکم او بو من مگوت ارکیه و از دوباره سپاسی جناب و به تایبت که نتنی چارفل مدیا کسی که هر برنامه که پیشنهاد بکه همگو پیشکش بکه گلی که گرینگه که خوب دل و جان بکه او پرسکره که لی خودی درکه و او جی که جناب و وقت پرسکره که خودی تیه از سپاسی و دکم دوباره از جاری کدن ام کجرن جناب کاک بشیر رحمتی شرمزار دکم و داخوازی من جو حکومت هرم کردستان و که براستی بجدیت و پرسکری که این ترفول دستات بسکنه او کس لکو داره واردیتن او که بخوازم دکارن برا اف سرتا قطعه که او نه قارن بسال دریج رو نه سکتن که کسی که وها جوامری که گله که حیف هاتی او کرن قتل کرن اف سوجه که گله که گرانه و بگران وره سوچ دار اف جزا کرن که جاری کدن تشتوا جمعی مدى چه نبع و نمونه وک جناب کاک بشیر رحمتی ورن جواکا مدى زیده ببن دما کو ام خودی لوان زارو که خود در کبن باور بکن که اسپی باورم که دمم خودی وک نمونه جودا جود براستی جواکا ونده کسی که فقیر نه إما أم هرتم مقدور هرتم فقير ما فقير دولة من دمجي كوجتش كبيان أم دكوشن يان راش تكن يا بن أرض تشكي دكن ير أو شان دا جلي كي خراب إيرشكرن جنابا ما كردا در كبا بارتي برستي در كبا أو ترستي در كبا براستيش أم قبيل هف در كبا جاب حقن فرمت نشانه هفتن نها درفت ما دياسبورا جلي كي فرنه چه جناب وقت دلوب بخود به جلي كي تشتكي فره كهري كوبلا دلوب أخبين الوي درادينه هر یکی به نتنی ام آخافتنی دا بیلن از تقادکم از او کنتوی جیبکم به شمال خانشی بگل بر پرسیاری الوی درا هدی کی هبن برنامه میں خوبتر ببه ام بسان بنکو او خبات تایبت جناب کاک بشیری بردوام نهاتی وان باکرین که دیجی لارده نمینه سپازی وقتکم دوباره و تشتکی از بکم سر ملی مبسر سراسر چاوا آمدمه سپاس که سالم خامالا تاوا و هر هوی رسم کردایتی اوه ورتی رسم نتا پروی اوه دبی امویش وی تف بگرن پارتی ریخسن سازمان همو خواتی که بکش بوی نتابا خو تنیا دزگی کینن اگر او دزگی خدمت نتاوی خونه که پیدیوی وان دزگی جینینه اجبروی سدم تنیا ین ماینده ولات ملت و سروریه کردستانیه اجبو وی سدم همو ریخستن سازمان دبی تیب کوشون به شوی تب بگرن امی شوفان را بکن برنامه کدنی تایبت جاره کدنی امی لسر به مجاره بکن حتی هفته کدنی امی کنتوی آماده بکن امی بانگا خود برنامه خود دیامین ده هفته پیش مده برنامه که جگلک تایبت سولن خانشکو آگاه داریه و هی زوی واریده یکینی پراسین جن روجاوای کردستانی امی بگن فرمانداره کی دیسا جباشیر کردستانی فرمانداره کی جن سرکفتی امی بینن سر اکران هر دم دجمنان کرد هر تشتی که خواستن نفاق و
حسودتی کردن نوانا بزاوا با هزین کردستانی لهر پارچه کردستانی داکو به هفدو بکوین تو انجام کی هفدو جه تشتکی در نخینه لی ام دخوازن بوکی دلوپکی نکه تشتکی مزه وکی دلوپکی کاره که بچوک بکن اوان خدمت کی بکن با نتوا کرد همو پارچه کانه کردستان داکو بو کاره بین کرد به شوی که بگیجن حقی خوی روا ین سروشتی لسر آخا خو امی جار که در پیوندیدار بن لگل هفدو سالن خواب اوی کاره میسوگر امی بسر بخینه از وقت گرب سر شمال خان گوتنی وی داویج بو تماشوانه هیه بانگی که بجوای ازدیخانه هیه اوی بیجن امی خاطری خوب بازن بله دست خوشیل داد کم تو برنامه تو بله سپاس کن داخلی برنامه خوکرین گرکم هلوستی وان تاکا سوری خراولانه کدستی هریکاریه بو مانا جوین دریشکینی ام جبیر نکن بلکو خدمت وهات یکر و مالا جوین جلایه هندک تاکا سوری خراوین سویل بانگاواز لی وکی گوتی الوقت في تبينها تكرم بمالا جبين دافازيا ما أوقو مادي ومعاونوي وزيادتر خدمات مالا جبين به تكرنش هر لا ينكيه بتن دافازيا ما دوباره أوقو هاريكاريا بان زاروكا به تكرنو أبزاروكت ما هندك أصلي خودي دركبن سپاس که شمال خان تماشاوان هجا ام هاتن داوی برنامه که تایبت کلو کدرن ین سیوین ازی خانه هانین سر اکران به هفدور ما پاروا کرد کلو کدر خما هانی زمان تکام جه همولاتی کردستانی لهمو جهانه نه تنیا دیاسپورا این اروپایی لهمو جهانه هر یک ببن دلوپی که بچوک ببن داوی اول دلوپی ببن لاسری که بباره لسر هریمه لسر سیوی خانه لهمو سیوین کردستانی جبر به صدمه دست بدن هفدو ملی هفدو بگیرن داکو ام بکارم به هفدو را به سر که به هر شوی که حتی برنامه که دنی که داکو از برنامه نگیرن بیاری که دنی جهه از خوازم بینم بیره تماشاوانه بقدر ایرو یعنی خبر که ده همو مدیا دهات وشاندن من همو زان افو سه روزه و بیاری تی گنگشی کرن لکا پنجی پارتی دموکراتی کردستان لبغدای لعالیه هرشکار حشت چابی آلیگری وان که برای من بگریدای یم بغدای بشه وشویه هرش سر لکا پنج کرن سوتاندن آلا کردستان رمزی کردستان یه هجابو همو کردستانیا شوتاندن لیدبی او بزانبن او شوتاندن تنیا دکارن آگری سرخوون لباشر کردستان همو پارچکان کردستان گر بکن نکو و آگری بتمرینه هر تندجیه هرشکاریا ین دزگه این کردستانی دبی هستاریه کردستانی خورتر بکن دجوارتر بکن داکو بکاربن روز که روزا بگیجن مافی خوین روا کردستان کی سربخواه دموکراتیک لهمو پارچکان کردستانه حتی برنامه که دنی بمینه خیر خوشیده سپاسیا سولین خان دکم سپاسیا جمال خان دکم مالوان آبابه به کدا خو نرینی خود برنامه ما دولمند کرن امی لپیابن امی شوپاندنا سوی خوب بکن و خودی جلوان در کرن بمینه خیر خوشیده حتی برنامه که دنی